مٺو وڻ جي ٽارڙي تي ويٺو هوندو آ، ٻولي پيو ٻوليندو آ. بهار جي موسم، گل ٽڙيا بيٺا آهن، چمن سڄو سرسبز شاداب آ. انهي وڻ جي ٽاري تي چتون ويچارو ٻوليون پيو ٻوليندو آ. سمجهندو آ ته شايد هي بهاري باغ جي سدائين هوندي. شايد هي باغ سدائين هوندو. هن وڻ جي ٽارين تي مان سدائين پيو لوندس هي ٻوليون. پر ڪل ڪو نه پوندي جو اوچتو ماري جو شڪار بڻجي ويندو. ڪاڏي ويو وڻ، ڪاڏي ويو واهيرو، ڪاڏي ويو مٺو، ڪاڏي وئي اها مٺوء جي مٺڙي ٻولي. ڪلهوڪو ڏينهن آ، هن مسجد ۾ هن ٻوليندڙ سهڻي مٺڙي محبوب الاهي جون ٻوليون هيون. اڄ ڪاڏي وئي اها ٻولڻ واري ذات، اهو ڪاڏي ويا ٻولڻ وارا مٺوئڙا، ڪهڙي ملڪ کي هليا ويا. او ويئڙا سي توڙ نڀائي الا، جس جوڳيئڙن کي آهي. ويئڙا سي توڙ نڀائي الا، جس ماروئڙن کي آهي. جس جوڳيئڙن کي آهي الا، جس ماروئڙن کي آهي. او ٻوليون ٻولي تئون هليا ويا. خالي ڪري سي ماڳ هليا ويا. خالي ڪري سي ماڳ هليا ويا. خالي ڪري سي ماڳ هليا ويا. ويا ڍير مٽيء جا ٺاهي الا، جس جوڳيئڙن کي آهي. ويئڙا سي توڙ نڀائي الا، جس جوڳيئڙن کي آهي. جيئن ٿا ڏينهن لنگهن، مارو ياد ٿا پون. جيئن ٿا ڏينهن لنگهن، مارو ياد ٿا پون. منهنجا نيڻ روئڻ کان بس ڪونه ٿا ڪن. جيئن ٿا ڏينهن لنگهن. ڪل ڪان پئي مارو ڌار ٿيندا، ڇني سڱ ته ڇوريء کان پرديس ويندا. او ڪل ڪان پئي مارو ڌار ٿيندا، ڇني سڱ ته ڇوريء کان پرديس ويندا. او ان ڳڻتين ۾ پيا ٿا ڳچڙا ڳرن، جيئن ٿا ڏينهن لنگهن. مارو ياد ٿا پون، منهنجا نيڻ روئڻ کان بس ڪونه ٿا ڪن. جيئن ٿا ڏينهن لنگهن. الله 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 الله. الله هو الله هو الله هو الله. قبلا سائين جن جي آخري وقت عمر آخري زندگي مبارڪ ۾ طبعت ناساز هوندي هئي. پوء ڪڏهن اسپتال ڏي وٺي وينداسين، ڪڏهن حيدرآباد، ڪڏهن ڪراچي. پر اهو آخري ڏهاڙو جيڏي مهل جسم مبارڪ گهر مان کڻي ٻاهر نڪتاسين، منهنجي ادي، منهنجي وڏي ڀيڻ مون کان روئي پڇي پئي ته ادا ڪڏهن بابي کي ڪراچي وٺي ويندا هيو، ڪڏهن حيدرآباد وٺي ويندا هيو، ادا اڄ بابي کي ڪاڏي وٺيون ٿا وڃو؟ مون چيو ادي اڄ اسان جو ابو اهڙي وطن تي وڃي رهيو آ جو وري موٽي ڪونه ايندو، وري روئندڙ ٻچن کي ريجهائڻ جي لاء هن مريدن کي وري زيارت ڪرائڻ جي لاء. محبت ۾ ميخون هنيون دلڙي کنيون جيڏيون منهنجو جاني هليو ويو سرتيون منهنجو سانگي هليو ويو. اي محبت ۾ ميخون هنيون دلڙي کنيون جيڏيون منهنجو جاني هليو ويو. جيڏي مهل منهنجي سهڻي حبيب جي طبيعت مبارڪ ناساز هئي، منهنجي لڄپال نبي جي طبيعت ناساز، دروازي تي آواز ٿيو آ، هڪڙو اعرابي آ، ملڻ جي لا در تي بيٺو آ. سيده فاطمة الزهرا فرمايو، محمد ڪريم سهڻي جي نياڻي فرمايو ته انهي اعرابي کي چئو ته منهنجي ابي سائين جي طبيعت ناساز آ، هينئر ملاقات جو ٽيم ناهي. موٽي ويو. ٿوري دير کان پوء وري ساڳو اعرابي موٽي آيو. مون کي ضروري محبوبن سان ملاقات ڪرڻي آ. خاتون اطهر فرمايو ته اعرابي کي چئو هينئر ملڻ جو ملاقات جو وقت ناهي. وري ٿوري دير گذري، ٽيون ڀيرو وري دروازي تي اهو ساڳو اعرابي جو آواز آيو ته خاتون جنت مٺي محمد ڪريم جي نياڻي جي اکين مان لڙڪ اچي ويا ته هوڏو بابا سائين جي طبيعت ناساز آ، هوڏو ملڻ وارا مڙن نٿا وري وري ٿا اچن. سائڻ اکين مان لڙڪ هاري پئي ته محبوبن مبارڪ اکيون کولي نهاريو، فاطمه ڇو ٿي روئين؟ زهرا ڇو ٿي روئي؟ يا رسول الله! هڪ توهان جي طبيعت ناساز، ٻيو وري ملڻ وارو ٻاهرون بار بار اچي رهيو آ. سائين فرمائن ٿا، فاطمه! اهو دنيا جو انسان ناهي، اهو موت جو فرشتو عزرائيل آ. عزرائيل کي دربار نبوت ۾ بنا موڪل جي اچڻ جي اجازت ناهي. فاطمه اڄ تنهنجو بابو محمد ڪريم توکون جدا ٿيڻ وارو آهي. سيده زارو قطار روئڻ لڳي. سائين فرمائن ٿا ويجهو آ منهنجي نياڻي ويجهو آ. سيده قريب آئي آ. فرمائن ٿا او فاطمه ڇا تون انهي ڳالهه ۾ راضي ناهين؟ جو تون ساري دنيا جي عورتن جي رب توکي سردار بڻايو آ. او فاطمه! توکي مبارڪ ٿو ڏيان جو منهنجي گهراڻي مان سڀ کان پهرين قبر ۾ تون مون سان اچي ملڻ واري آهين. اهو جدائي جو وقت گهڻو نه لڳندو، تون جلد مون سان ملڻ واري آهين. جيڏي مهل اها ڳالهه معلوم ٿي آ، حبيبن فرمائي آ ته سانئڻ مسڪرائڻ لڳي آ. جڏهن محبوبن جو دنيا تان پرده پوشي ٿي ته پوء هڪڙي ڏينهن بي بي عائشه صديقه پڇيو بي بي فاطمة الزهرا کان ته اما اها ڳالهه ڪهڙي راز جي هئي جو پهرين تون رنيء پئي وري محبوبن سڏي توکي ڪن ۾ ڪجهه چيو وري کليء پئي ۾ راز ڪهڙو هيو؟ اما عائشه صديقه سائڻ پڇي ٿي خاتون اطهر کان ته اما اهو راز ڪهڙو هو؟ چي هائو، جيڏي مهل منهنجي محبوب مٺڙي بابا سائين ڪريم جدائي جي ڳالهه ڪئي، مون کي روئڻ اچي ويو. پوء جيڏي مهل وري ائين فرمايائون ته جدائي گهڻي دير نه رهندي، وري جلد ملڻ وارا آهيون ته مان خوش ٿي کلڻ لڳس. لو ڪانت الدنيا مخلدا لڪان رسول الله فيه مخلدا جي دنيا سدائين رهڻ جي جاء هجي ها ته منهنجو دلبر محمد ڪريم هن دنيا کان پردو نه فرمائي ها. مزار انور ۾ قبة الخضراء جي اندر منهنجو محبوب پردي ۾ نه وڃي ها. اهو سڄي دنيا جي لا سبق آ ته هن دنيا مان ضرور هلڻو آ، سدائين رهڻو نه. ڀائرو! دوستو! ڇو مغرور ٿيا آهيو؟ اڙي هن فاني دنيا تي ڇو مغرور ٿيا آهيو؟ او ادا! او مٺا! اڄ نه ته سڀاڻي ضرور ان جهان تي هلڻ وارا آهيون. رب جي اڳيان پيش ٿيڻ وارا آهيون. فقيرو! دولت ڪم نه ايندو، مال ڪم نه ايندو. او ادا! سون چاندي ڪم نه ايندو. جنهن زال جي لا پريشان آهين، زال ڪم نه ايندئي. جنهن پٽن جي لا پريشان آهين، اهي پٽ ڪم نه ايندئي. جنهن پئسي جي لا فريفته آهين، اهو پئسو ڪم نه ايندئي. پلاٽ ڪم نه ايندئي، مال ڪم نه ايندئي، پر جي ڪم ايندئي ته صالح عمل ڪم ايندئي. جي ڪم ايندئي ته منهنجي دلبر محمد ڪريم جي در جي غلامي ڪم ايندئي. پکي پرديسيئڙا ويٺايون اڏاڻا. ڪري مهل پوري چڳي وٺ ڪي داڻا. پکي پرديسيئڙا ويٺايون اڏاڻا. هو پکي پرديسيئڙا سگهي ڪر اڏڻ جي، هو وائي ڇو وساريئي وطن تي ورڻ جي، ڪاڏي تنهنجا مارو، هو ڪاڏي تنهنجا مارو، ڇڏي ويا اباڻا، او ڇڏي ويا اباڻا، پکي پرديسيئڙا ويٺايون اڏاڻا.